جی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ٹھیک ہے؟ میں اس وقت ڈیرہ غازی خان کنے سفر کیتے اپݨے چاچے، پیارے چاچے رحیم بخش، حاجی رحیم بخش جھنگیل خان کوں ملݨ واسطے چوک منڈا تھل دے علاقے پہنچا۔ رحیم بخش، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ چاچا رحیم بخش ساݙے ڈیرہ غازی خان دے رہائشی ہن۔ انہیں تھل دے وچ آ کے رقبہ کیتے، رہائش پذیر ہن۔ عید ملݨ اساں چاچے رحیم بخش کوں اتھاں ہی ملݨ پہنچ ڳئے ہیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے چاچا؟ مہربانی سائیں۔ چاچا، تساں کݙاں دے اتھاں رہائش پذیر ہیوے؟ وݙا، پہلی ڳالھ تے تہاݙی کمال مہربانی، تساں اپݨا قیمتی وقت کڈھے، ٻہوں دور کنے میکوں ملݨ آئے ہو۔ اے اپݨا سمیر خان دی وجہ کنے، نصیر خان دی وجہ کنے، میݙے دوست ہن پراݨے۔ تساں اپݨا وقت کڈھے، میکوں سال تھی ڳئے میں اتھاں آیا ودا۔ اے رقبہ تساں کݙݨ گھدا ہئی؟ رقبہ اساں 2018 وچ گھدا ہا۔ اوں ویلے ساکوں ملیا ہے 9.5 لکھ روپے تے ایکڑ، 25 وگھے دی لاٹ ہے، اساں ݙو بھرا ہیں۔ جی جی۔ ابراہیم خان تے رحیم بخش خان۔ باقی ٻالیں کوں اپݨے جیڑھے چھوہرے ہن، انہاں دے نویں 4، 4، 4.5، 4 وگھے انہاں دے ناویں کر ݙتن سے۔ تے اساں اے تھل دا ہے، ایݙو علاقہ جیڑھا ہے تھل لڳدا علاقہ چوک منڈا، تحصیل چوک منڈے دی ہے، ضلع جیڑھا ہے اپݨا کوٹ کوٹ ادو، ضلع کوٹ ادو۔ ہاں۔ اے 42 ایݙو ساݙے سامݨے ہے، 42 تے 41 دے اساں درمیان دے وچ ہے۔ الحمدللہ اتھاں آ ڳئے ہیں، لوک وی چنڳے ہن۔ تے اے درخت مرخت وی اساں آپ رادھن، تقریباً انہیں کوں 2، 2 سال، 3، 3 سال تھئے کھڑے۔ اوں رقبہ ساݙا گھدا ودا 2018۔ 18 کولوں۔ جی ہاں۔ الحمدللہ ہݨ جہیں شے وی اساں ہݨ بݨوان، میں 2024 دے پنجویں مہینے وچ آیا اتھاں۔ ہݨ جو ولا اڳوں مکݨ والا ہے 25۔ باقی تہاݙی کمال مہربانی، تہاݙا بڑا احسان ہے، تساں اپݨا وقت کڈھے، ساکوں ملݨ۔ نیاز مند، چاچا نیاز مند۔ جی ہاں۔ اگر ساݙا کوئی دوست احباب ڈیرہ غازی خان کنے، جامپور کنے، راجن پور کنے تھکا ودا ہووے، کوئی نے تھل والے علاقے آوݨ چاہے، تو انہیں دوستاں کوں کوئی پیغام ݙیسو؟ Welcome سئیں، آ ونڄن، ساکنے جتنا حمایت تھیسی اساں حمایت ہی کریسوں، ساتھ وی ݙیسوں، علاقہ وی چنڳا ہے۔ اساں تہاݙے دوستیں کوں، احبابیں کوں جیڑھے اتھاں مشکل دے وچ ہن یا اپݨا ہک ذہنی شکار ہے انہاں کوں، یا کوئی برادریں ہن، اتھاں تنازعہ تین اتھاں، ہاں، تھکے ودن اݙو۔ بالکل تہاݙے کولوں۔ ہاں۔ اگر کوئی دوست آوݨ چاہندے، اتھاں رقبہ گھنݨ چاہندے، تھل دے علاقے، چوک منڈا تھل دے علاقے، چاچے رحیم بخش توں رابطہ کریسو۔ جی۔ ساݙا پیارا چاچا رحیم بخش، مخلص دوست، یاراں دا یار۔ انشاءاللہ۔ چاچا رحیم بخش تہاݙا نیاز مند ہے، تہاݙی خدمت کریسی اور تہاکوں رقبہ دا چکر لویسی، رقبے تہاکوں گھنا کے ݙیسی۔ اے تہاکوں رقبہ ݙکھیندے نے، اڳوں ڄل کے اے جائیں تہاکوں ݙکھیندے ہیں۔ آؤ۔ تاں جیلے اوسو تہاکوں اچھے رقبے ݙکھیسوں، اچھے رقبے دی سیلٹی ہوسی، اچھے رقبے دی پوزیشن ہوسی، اچھا رقبے دی لک ہوسی۔ یا اے اساں آپ رادھن، اے 3 سال دے پہلے تے رہݨے کھڑا۔ اچھا۔ اے ہݨ اساں چلی کاشت کیتی پئے ہیں۔ تے میں پہلے صحرائے تھل، چوک منڈا۔ اے صحرا دا علاقہ اے۔ اے تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ ٹٻے ون، ریتلے ٹیلے ون، ٹٻے ون۔ اے جیڑھے چیزاں ہن، اڳوں تہاکوں ݙکھیندے نظام پورا۔ کرو، پہاڑیں کوں، ٹٻیں کوں، ریتیں کوں گھیل کے بݨا کے چاچے رحیم بخش جھنگیل نے اتھاں اپݨا ڈیرہ آباد کیتے۔ اتھاں آ کے چوک منڈے تھل دے علاقے دے وچ اپݨا ڈیرہ آباد کیتے، جتھاں ایں علاقے پورے دے وچ اینجھا دیرہ کائنی، بہترین دیرہ اے سامݨے ہے۔ اے پئے وے چاچے رحیم بخش جھنگیل دا ڈیرہ ہے۔ اے سارے آبادی، اے درخت، اے زمین کوں اتھاں آ کے بݨاوݨ، خرچہ کرݨ، محنت کرݨ، لگن، شوق، محنت، اے چاچے رحیم بخش وݙے کمال مہارت نال وݙی محنت کیتی ہے۔ چاچا رحیم بخش جھنگیل ڈیرہ غازی خان کنے سفر کیتے نے تھل دے علاقے، چوک منڈا تھل، چک 141، 42 دے درمیان انہیں آ کے رقبہ کیتا۔ اوں ویلے اتھاں ریت دے ٹٻے ہن، ٹیلے ہن وݙے وݙے۔ انہیں محنت کیتی ہے، بڑی محنت کیتی ہے۔ بڑی محنت کرݨ دے بعد الحمدللہ اڄ ݙیہدے پئے وے سرسبز علاقہ۔ اے چاچے رحیم بخش جھنگیل دی محنت دا صلہ ہے وے۔ انہیں محنت کیتی ہے، اے سرسبز علاقہ، درخت، شاد و باغ، اے ڈیرہ پورے تھل دے وچ کائنی، جیڑھا کہ چاچے رحیم بخش خان جھنگیل دا اے ڈیرہ المشہور ہے۔ معزز شخصیت، آوݨ والے مہمان دی عزت کرݨ والے چاچا رحیم بخش جھنگیل۔ اے چاچے رحیم بخش خان جنگیل دی محنت ہیوے، لگن ہیوے۔ بڑی یار محنت کر کے اتھاں آباد کیتے نے انہیں رقبے کوں۔ اڳوں ڄلدے پئے ہیں۔ اے جیڑھے ریت دے ٹیلے ہن، اے وی تہاکوں ݙکھیندے ہیں۔ صحرائے تھل دے وچ۔ ہاں، اے بڑمبا، اے کیڑھی شے دے کم آندے؟ اے بڑا دیسی علاج دے کم آندے۔ ہک تے جیڑھی، اچھا، قبض ہوندی، اوندی پھکی بݨدی ہے، ٻیاں شئیں دے وچ رلیندا۔ اچھا۔ اے اپݨے آپ بارش نال تھیندے۔ اچھا۔ کوڑا ہی ویسی، ہتھ خراب کریسے۔ اچھا۔ ہاں، اے وی تے بڑا ہور تے۔ بابا، اے ول جیڑھی پٹیندا پئی، ول ہتھ تیکوں دھووݨا پوسی۔ اچھا۔ ٻوتھی تے لیسو، اکھ تے لیسو، اے کوڑا تھی۔ اے اتنا کوڑا ہے؟ ہاں، اتنی کوڑا ہے۔ تے دوا دے کم آندے، دیسی حضرات حکیم ہن جیڑھا ایکوں ڳلیندن۔ اے کت کوں کھویندن؟ اے اٹھ بڑمبے نال کھاندن نے، جیڑھے دے پیٹ تے بند ہوون، جیکوں بندش ہووے، تے اٹھ زناور۔ اے یعنی کہ ایک فائدہ مند شے ہے۔ فائدہ مند شے ہے۔ ٻہوں اچھی شے ہے۔ اے صحرائے انسان تھل دے وچ نہیں۔ اے کوئی جڑی بوٹی ہے، اے کو کیا آہدن؟ بڑمبا آہدن۔ بڑمبا۔ سرائیکی زبان ہے۔ لیکن جانوریں کوں جیڑھا بیماریاں تھیندن نا، انہیں واسطے مفید ہے، بہترین شے ہے۔ لیکن ہے ٻہوں کڑوا، جانور ایندے نال ٹھیک تھی ویندن۔ جی۔ انہیں بیماری کنے، ایں کنے۔ ہاں، بچے دن۔ اے زیادہ تر ہی تھل دے علاقے۔ تھل دے علاقے تھیندے، جتھاں مطلب بارشاں ہوون، جی، جی۔ ریت ہووے، اوں علاقے تھیندے۔ دوستو، اڄ دا ساݙا وزٹ ہا تھل دے علاقے دا، چوک منڈا تھل دے علاقے دا، چاچا رحیم بخش خان جنگیل دے علاقے دا۔ اے وزٹ کیتے تھے، اے تہاکوں رقبہ ݙکھائے تھے۔ اے رقبہ ہی ݙیکھو، سرسبز رقبہ، سرسبز علاقہ۔ جیڑھا دوست آوݨ چاہندے، welcome. اڄ ساݙا ٹور اتھاں دا ڈیرہ غازی خان کنے ڈائریکٹ اتھاں ہی پہنچے۔ اپݨے پیارے چاچا رحیم بخش خان جنگیل دے کولوں، معزز شخصیت ہن، مہماناں دی قدر کرݨ والے، معزز دوستاں دی قدر کرݨ والے، دور دراز کنے لوک آندن، چاچے رحیم بخش کوں آ کے ملدن، انہاں نال ملاقات کریندن، گپ شپ کریندن، ہک ݙو رات انہیں کولوں راہندے وی ہن۔ ٻہوں دور دراز کنے، راجن پور کنے، جامپور کنے، کوٹ چھٹہ کنے اور ٻہوں مختلف علاقے کنے۔ چاچے رحیم بخش دا پیار انہیں کوں گھن آندے، محبت کریندن، ایندے نال آندن، گپ شپ کریندن۔ اے علاقہ ہے صحرائے تھل، چوک منڈا۔ اے ٹٻے وے ریت دے، اے ݙیہدے پئے وے۔ اے کجھ ٹٻے آباد تھئے پئن۔ آباد تھئے پئن۔ جی ہاں۔ کجھ بچے پئن، اے وی آباد تھی ویسن۔ اور اے تہاکوں جیڑھے دوست آہدن یار، تھل دے علاقے ونڄو تو کوئی کش، کوئی آبادی کائنی۔ یار، میں انہیں دوستاں کوں ݙکھالݨ چاہندا کہ اے آبادی ݙیکھو۔ تساں ݙردے وے تھل دے وچ بھئی ریت دے ٹٻے ہن، لیکن او ریت دے ٹٻے نہیں رہ ڳئے۔ اے ݙیکھو آبادی، اے ݙیکھو۔ بالکل آبادی ہے۔ آبادی ݙیکھو، درخت ݙیکھو، اے ݙیکھو، اے گھاہ وغیرہ ڄایا پئے۔ ایکوں تساں آپ ڄاݨدے ہو، سرائیکی جی کوں لوسݨ آہدن۔ لوسݨ آہدن۔ اے ݙیکھو، رینچکا لوسݨ۔ ہاں، ہاں۔ کتنا کتنا گھاہ تھئے پئن۔ اے ݙیکھو۔ چاچا، اے کیا ہے، سکا ہویا؟ اے سورج مکھی ہے سئیں۔ سورج مکھی۔ ہاں۔ سورج مکھی دی وی کاشت ہے بھائی۔ اے ݙیکھو۔ بابا، صحرائے تھل دے وچ اڄ کل رونقاں ہن۔ کیویں چاچا؟ جی ہاں، بالکل۔ صحرائے تھل دے وچ اڄ کل رونقاں ہن نا؟ وݙیاں رونقاں ہن۔ وݙیاں رونقاں ہن۔ ہاں۔ آؤ، نکل آؤ صحرائے تھل دے وچ، لیکن محنت کرو، جی۔ بڑیاں بڑیاں رونقاں ہن۔ اساں ودے ہیں، اڄ وزٹ کریندے ودے ہیں چاچے رحیم بخش خان دے کٹھے۔ یار، اتھاں بڑی بڑی رونق ہے، بڑی بڑی۔ تساں مایوس نہ تھیو، ٹینشن نہ کرو، وعدہ گھاٹا تے ذرا ہی کھڑے۔ ایویں نا؟ ہاں، بالکل۔ جی ہاں، ٹینشن نہ کرو۔ اللہ ذمہ وار ہے۔ آ ونڄو، آ ونڄو۔ ہاں، اللہ ذمہ وار ہے۔ اے ݙیکھو، آبادی، درخت، جی۔ سرسبز علاقہ۔ جی ہاں، بالکل۔ چاچا رحیم بخش خان ٹوٹل ساکوں وزٹ کریندے نے اپݨے رقبے دے آخری ٻنے تک۔ صحرائے تھل دے وچ اے رقبہ ہی ݙکھیندا ڄلداں تہاکوں۔ ٹوٹل رقبہ وزٹ کرو۔ ݙیکھو دوستو، ڈیرہ غازی خان میں سپیشل پہنچے ہیں۔ تہاکوں وی علاقے دا وزٹ کرنا پیا۔ اگر ویڈیو بݨدی پئی ہے، تساں وی ݙیکھو۔ اے ٹوٹل ویو چیک کرو، چاچا رحیم بخش خان اڳوں اڳوں ڄلدے پئن۔ ٹوٹل اپݨے رقبے دا وزٹ کرݨ پئن۔ ہک ڳالھ ہے جو میں محنت کش بندہ، ݙیکھو ہݨ میں وی اپݨا چاہیے گڈی پئی۔ صحیح ہے۔ قمیض پاتی ہے یار، اے پاݨی لا کے۔ بالکل، بالکل۔ میرے دوست، میں کہیا میں سادہ برادہ جٹ۔ بالکل، بالکل۔ اچھا، چچا رحیم بخش۔ جی۔ اے کیڑھی شے دا درخت ہے؟ اے ٹاہلی ہے سئیں نا، اے ٹاہلی نہیں؟ ٹاہلی نہیں سئیں۔ اے کیڑھی شے دا درخت ہے؟ ہاں؟ ہاں؟ شہتوت ہے۔ شہتوت اتنا وݙا درخت؟ ہاں۔ شہتوت دا۔ جی، جی۔ اے میݙے آوݨ کنے پہلے قدرتی انہیں مارکے دا رقبہ اے رڑھا کھڑے، پتہ نہیں آپے تھئے یا پاݨی دے لحاظ نال کسی پاݨی آندی ہے۔ اچھا، اچھا۔ اتنا کیوں آندے ہیں؟ اے پیمن شہتوت نہیں، آپ خود ڄایا ہو؟ آپے ڄایا۔ آپے ڄایا، قدرتی؟ ہاں۔ قدرتی ڄایا ہو، زبردست ٻوٹا۔ جی، جی۔ اے تاں رادھا نہیں، پہلے جو آئے ہیں رقبہ کیتے سے۔ اے میں لڑی تھئی کھڑی، وت پاݨی جو اندے ایݙو۔ تے اے وݙا تھیندا رہ ڳیا۔ ہاں، ٹیوب ویل شیوب ویل۔ اے کوئی پٹیا کہیں نہیں، اے رادھا کھڑا رہ ڳیا۔ زبردست ٻوٹا۔ پیوند نہیں کیتا۔ اچھا، اچھا۔ ہتھ وی کوں نسے لایا۔ اگر پیوند کرو تاں بس ٹھیک ہے۔ ول تے پھلے ہا۔ ہاں، پھلے ہا۔ جی۔ ٹوٹل رقبے دا وزٹ کر گھدے سے۔ ول اساں ڄلدے پئے ہیں چاچے رحیم بخش خان دے ڈیرے دے اتے۔ اور اے تھوڑا سائیڈ تہاکوں ݙکھا ݙیواں۔ اے سائیڈ میں کہیں ݙکھایا آخر وچ۔ اے ݙیکھو، فاسٹ ہے، اونویں جلے اگر بیٹھک تے ونڄو تے فاسٹ ہے۔ اے ݙیہدے پئے وے۔ اے امرود دا باغ رادھا پئے وے۔ اے سائیڈ، اے تاں سریں ہن، اے وے امرود۔ اے امرود، اے امرود، اے نبو ہے۔ اے ݙیہدے پئے وے۔ چاچا رحیم بخش، ہݨ کتھاں ڄلدے پئے ہیں؟ بیٹھک تے؟ اپݨی بیٹھک تے۔ اپݨی بیٹھک تے۔ اڳوں سامݨے بیٹھک ہے، جی۔ ڈیرہ ہے، ڈیرہ ݙکھال جو آنے کوں۔ تہاکوں چاچا رحیم بخش خان دا ڈیرہ وی ݙکھینداں۔ اچھا، ݙیکھو دوستو، اے تہاکوں میں روڈ وی ݙکھا ݙیواں۔ اے ݙیکھو، اے روڈ ہے۔ اے چاچا، اے روڈ دا ناں کیا ہے؟ کیڑھے علاقے the road ہے؟ چوک روڈ سݙیندے۔ کیڑھا؟ اے سیف چوک والا روڈ۔ سیف چوک والا۔ سیف چوک والا۔ سیف چوک والا۔ ہاں، اے روڈ ہے۔ 41 اچ ویندے، 12 وچ ویندے۔ چک 41 اور 12 وچ ویندے۔ 14۔ اے اڳوں تے ملدے ویندا، او چوک اعظم والے روڈ تے ویندے۔ اے سدھا ول چوک اعظم نکل ویندے۔ ہاں، چوک اعظم والے روڈ تے ونڄ چڑھدے۔ دوستو، اڄ ساکوں وزٹ کروایا اپݨے علاقے دا چاچا رحیم بخش خان ہے۔ تساں وی علاقہ ݙٹھا ہوسی، انجوائے کرو۔ اگر تہاکوں علاقہ اچھا لڳے اور کمنٹ لازمی کریسو، لائک شیئر ویڈیو کوں لازمی کریسو۔ Love you. اڳوں تہاکوں ڈیرہ وی ݙکھینداں ڄل کے۔ اے سی ڈیرہ وچ چاچا رحیم بخش خان دا۔ روڈ دے اُتے۔ اے روڈ دے اُتے ڈیرہ ہے وے۔ ݙیہدے پئے وے۔ تے رحیم بخش خان دے ڈیرے دے اُتے موجود ہیں۔ تے رحیم بخش خان ٻہہ ڳئے۔ میرے چھوٹے بھائی ہیں ابراہیم خان۔ ابراہیم خان، چاچا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت سے؟ ٹھیک ہے۔ تو ناں کیا سی؟ اصغر بھائی ہیں۔ اشرف، ہاں، سوری، محمد اشرف خان۔ جی، ساݙے پیارے معزز شخصیت چاچا رحیم بخش خان دا ڈیرہ ہے۔ اے بیٹھک ہے۔ اور تہاکوں رقبہ ٹوٹل میں ݙکھایا ہے۔ اے ݙیکھ گھدا، وزٹ کیتا ہے۔ کمنٹ اور ویڈیو ݙیسو۔